حيدرآباد ۾ سنڌ اسيمبلي جي اسپيڪر آغا سراج دراني ۽ ٻين خلاف آمدن کان وڌيڪ اثاثا ٺاهڻ واري ريفرنس ۽ آغا سراج دراني جي ضمانت واري داخل درخواست تي ٻڌڻي ٿي. عدالت ۾ آغا سراج دراني ۽ ٻيا جوابدار پيش ٿيا. احتساب عدالت جي جج آغا سراج دراني جي ضمانت واري درخواست تي محفوظ ڪيل فيصلو ٻڌائيندي آغا سراج دراني جي ضمانت واري درخواست رد ڪري ڇڏي. هن کان اڳ ٻڌڻي دوران آغا سراج دراني جي وڪيل عامر رضا نقوي دليل ڏيندي چيو ته نيب جي نئين ترميمي قانون موجب آغا سراج دراني سندس عدالتي زمري ۾ نٿو اچي. وڪيل چيو ته آغا سراج دراني تي بي بنياد سياسي ريفرنس ٺاهيا ويا آهن. وڪيل چيو ته آغا سراج دراني اسيمبلي جو اسپيڪر آهي، اجلاسن ۾ وڃڻو پوندو آهي، تنهنڪري سندس ضمانت واري درخواست منظور ڪئي وڃي. آغا سراج دراني جي وڪيل دليل ڏيندي چيو ته سپريم ڪورٽ به حڪم ڏنو آهي ته ٽرائل ڪورٽ مان ضمانت ورتي وڃي. ٻڌڻي دوران نيب جي پراسيڪيوٽر چيو ته آغا سراج دراني ڪرپشن ڪري آمدن کان وڌيڪ اثاثا ٺاهيا آهن. نيب جي پراسيڪيوٽر چيو ته آغا سراج دراني کي سنڌ حڪومت پاران گهر ۾ سب جيل جو درجو ڏنو ويو آهي، اتي ان کي ڪا به تڪليف ناهي. سندس چوڻ هو ته جيڪڏهن آغا سراج دراني کي ضمانت ڏني وئي ته هو پرڏيهه فرار ٿي ويندو. نيب پراسيڪيوٽر آغا سراج دراني جي ضمانت واري درخواست جي مخالفت ڪندي عدالت کي درخواست ڪئي ته سندس ضمانت واري درخواست رد ڪئي وڃي. نيب پراسيڪيوٽر چيو ته سپريم ڪورٽ به آغا سراج دراني جي ضمانت واري درخواست رد ڪري چڪي آهي. عدالت نيب پراسيڪيوٽر جي درخواست منظور ڪندي آغا سراج دراني جي ضمانت واري درخواست رد ڪري ڇڏي. سپريم ڪورٽ طرفان ضمانت رد ٿيڻ بعد آغا سراج دراني کي گرفتار ڪيو ويو هو. ضمانت رد ٿيڻ کانپوء اسپيڪر سنڌ اسيمبلي آغا سراج دراني. ضمانت رد ٿيڻ کانپوء نيب ڪورٽ ٻاهران اسپيڪر سنڌ اسيمبلي آغا سراج دراني صحافين سان غير رسمي ڳالهه ٻولهه ڪندي چيو ته ضمانت رد ٿيڻ واري ضمانت رد ٿيڻ واري عدالتي فيصلي کي هو سنڌ هاء ڪورٽ ۾ چئلينج ڪندا. ضمانت کا انهون ني ڊسمس ڪيا هي اب ريزنز وو بتائين گي تو اس ڪي حساب سي هم پهر هائي ڪورٽ ۾ جائين گي. اسيمبلي تو ايڪ وقت ڪي ليي آتي هي اس ڪا ايڪ ٽينيور هوتا هي 5 سال کا ٺيڪ هي نا اس ڪو توڙني ڪي ليي آپ ڪو ايڪسڪيوز چاهيي جينيوئن ڪي آپ ڪيون توڙ رهي هي. اس اسيمبلي ني ڪيا قصور ڪيا هي يا اس ڪي جو اندر ميمبر صاحبان بيٺي هوئي هين ان ڪي ڪيا ايسي بات هي جس ڪي وجه سي آپ اس ڪو توڙ رهي هين تو وو ايڪسڪيوز جب تڪ نهي دينگي پلس اسپيڪر جو هي وو ميمبر ڪو بلاتا هي اپني چيمبر ۾ اور اس ڪي سامني وو بيٺ ڪي وو لکتي هين ساري چيزين لک ڪي اس ڪي بعد پهر وو ڊسيشن ليتا هي.